مئے گوما بجار بلوچ ءِ ماس ہوار ءَ ہوری بلوچ، بجار بلوچ 2010 ءَ برگ بوتا۔ اما اے 14 سال ءَ شمئے گس واجہ، گس ءَ سنبھالوک زورانسری بیگواہ ءَ، گڑا شمئے زندگی چون گوزگ ءَ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ با مئے بچ گار ایں، بچ نام بجار ایں۔ 2010 من زندگانی ہمے دار گت، دومی کسا چہ نہ گت، گت سرکارا کوٹہ علافا ہزار گنجی اندرا ہمے دا گت۔ ودی پوریاتاں کنگے، ودی گزاراں کنگے، مار پالگے۔ دو بانتی سئے رند سیدی چکاں پالگے۔ اجلائیں بچے نی نی ہما پیدا بی سی اولا مائی الاف ہے۔ ہمانی پجد چنیاری سی، ہما درکتو ادا چن ہے ماسا پدا برتا کوٹہ ہمائی لوگ ہے ماسے۔ ہما منا پولو کانڈاڈی ابا ہے شے اس کنوا۔ ابا مت ابا ہچی چنو دگا۔ ما سندھ پوریاتاں رلے دگا۔ ما کوٹہ سئے دھکا چیارا شڑگا۔ مالوارا منا واند کدا۔ مئے گورا ہچی نہ۔ مئے بچ پرام تو، پرام تو، پرام تو۔ مئے ڈگاری ٹکے استا، ہما من 2 لکھا داسا، دے ہچی نہ، نے می لوگار ہدائی سادارے لوگا نہ۔ اے می حالت می ڈکائیں قصہ نہ۔ ما ہچی چنی دگانی لاپتا بیسا۔ نی استے مائرا۔ اتکوں، واشت میڈم گور، اللہ پجاری وری کتان حیدرگا۔ پیدا کدی ضرور پیداش بی۔ رندے است مگا بیاری۔ تمی کسا چی مرتا۔ مرتا سرکارا۔ بے دھرتی چکا زرتی کوٹہ علافا۔ رندے است مگا بیاری۔ اللہ منی، قرآن منی، و ضعیف ہوں۔ کل میں ماسانی بچہ۔ میڑ بی سو نشتی ہوں۔ ضعیفہ میڑ سما است کہ چکرے نہ میڑی۔ آ بلوچ کل میڑ بی سو اتکن۔ بگا ریش نشتیاں، بگا سگر نشتیاں۔ ودی اللہ پجاری، مئے بچاں ریک۔ ادا فیصلہ اندے، فیصلہ اندے بیاری پدر کتی۔ مئے گما ہمے وڑے بھی خاندان استاں کہ ایشانی گسا چہ دو دو مردم گاراں و سالانی سال گاراں۔ حفیظ اللہ 2010 ءَ برگ بوتا، بیگواہ کنگ بوتا۔ ایش پد 2022 ءَ مزار خان بھی بیگواہ کنگ بو۔ ہما گسے دو سہارا بیگواہ ہوں۔ منی اما، منی سوال ہمیش انت کہ شمئے خاندان ءِ دو مردم گاراں، شمئے واسطہ زندگی چون انت؟ اگر اے ریاست شمارا دھمکی دنت، گڑا شمئے دل ءَ ترس کیت؟ مطلب، من ہمے سمجھی کہ یک گس والانی یا یک گوار ماس ءِ پس ءِ مال و مڈی درست ایشی ہما چک براس باں، گڑا آ کہ گاراں، شما ترسے کدی اگہ دھمکی ملی؟ با حفیظ اللہ خان لوگا سری میں مٹھا خان گپتئی، گڈا حفیظ اللہ لوٹا تو برتئی، حفیظ اللہ گڑدے تو مال نہ آسئی۔ مٹھا خان 40 روشا داشتئی، 40 روشا پوشتا گڈ میڑ بیسگاں، مرے بیسگاں، مزن بیسگاں۔ گڈ حفیظ اللہ مٹھا خان یلا داسئی، حفیظ اللہ یل ناسئی۔ دومی سال پورا نینی، حفیظ اللہ گاڑی ڈریولے ءَ، ٹریکٹر گرسی، سلینڈر اولاد ملسی ءَ، دجال دیا گپتو۔ یا درشو میجرا گور، مزناں گور، ملسگیں مردے ءَ لوٹا تو برتو گڑتو یل نہ داسئی۔ ماس دے کور، پس دے کور، نی کپتئیاں، کوٹہ منڈائی ءَ ہمودا۔ ما ادا لس بیلا مٹھا خان انگو آتکی ایں۔ ما نی حفیظ اللہ بارا ادا آتکگوں تئی دربارا کہ مارا مل دے مئے چکا۔ مزار خان جالڈی ءَ گپتئی۔ مزار خان جالڈی ءَ گپتو برتئی۔ پنچ گاڑی آتکا۔ شش ہپت مڑ برتئی، باقی یل داسگنتی، مزار خان نہ دشتئی۔ استا نیستا دے کس صحیح نہ نی کہ مزار خان تا استا تا نیستا۔ دو زال انتی، 10، 12 چک انتی۔ مزار خان حالا کس صحیح نہ۔ نی مزار خان یل نہ داسی، باقی کل یل داسگنتی۔ مئے گما ہوار مندو بلوچ ءِ گوہار، مندو بلوچ ءَ 2013 ءَ بیگواہ کنگ بوتہ۔ اماں تئی براس ءِ گوما ہما وھد، ہما یاد استاں، مطلب ایشی کندگ، گپ کنگ، آ چونیں مہروانے بوتا، ایشی ہمراہی ءَ ہما وھد کہ گوستا، ہما چونیں وھد بوتگاں؟ السلام علیکم۔ من مندو گواراں، براس مئے گپتگی انت ہرنائی ءَ۔ داکو کہ منی براس استا، مئے زندگی جوانا، مئے ماس ءِ، مئے پس ءِ، مئے زندگی جوانی ءَ گزر ءَ۔ ظالماں آتکو صوبہ ملا آزان ءَ چاپا داتو، منی دو براس گپتو برتا، یکے نا شاہ مراد ءَ، یکے مندو ءَ۔ یکے ہمیش 2 سال ءَ کچا داشتو یلہ داتئی، ہواندے آتکو پوت بیسا۔ یکے آئی 12 سال بیسا لاپتہ انا، نیما زندہ سیونی، نیما موسا سیونی۔ پس مئے ہمیشی درد دوراں پہ آخری موسا پورا ورشتا۔ پنچ چک اتی، سئے چورو اتی، یہ جنکے نی، جنک آخر پرائی باجی ءَ سر بیتو شتگ اتاں۔ ماس مئے لوگا کپتگیں کور کٹی ءَ، ما ہمیش گڑ کنانا، اے مزن اشتگاں، اے مزن مرداں اشتگاں، بلی سردار اشتگاں۔ ہر کسا مئے مال وارتگاں، دنیائی وارتگاں، مار پکار ہچی نہ سر۔ آخر ڈاکٹر مہربان ءِ مہربانی بیسا، درکتو اسلام آباد آتکا، ما گڑ کسو ایرا آتکو، ما وسی چک پراں تو اشتگاں، وسی لوگ پراں تو اشتگاں، ما نیاڑی اوں، ما پرائی دست گندوں، ما مجبور اوں۔ اکثر تی کنوک نیست سی، ما گوارسانی، ما شمودا رو گڑ کسو آتکگاں، مئی پسا چکا، مئی زندگی برباد بیسا، مئی بلی ماسے، پسے، براسانی، ہما کل شتو بربادی ءَ کپتگی آتاں، نیاڑی کپتگی آتاں۔ اولا کہ مئے براس لوگ ءَ ما خوشحال اسوں، ماسی ءَ کنگ ءَ اسوں، ورگ ءَ اسوں، کندگ ءَ اسوں، مجالس ءَ اسوں، خوشیانی اندر ءَ اسوں۔ مئی براس گپتو زیلا شتگ اتاں شندکو رندا۔ نئے کہ من مراد چماں دیساں، نئے من عید چماں دیساں، نئے من سیر چماں دیساں، نئے من خوشی چماں دیساں، نئے من دنیائی ءَ سکتے چماں دیساں۔ من شمودا جو برانا جرانا اتکاں، مئی براس ءَ کرے آپا۔ 12 سال بیسا مئی براس لاپتہ انا بابا، کہ عدالت ءَ کارئی، عدالت ءَ پیش کنی، ڈوہے قصورے است نی، ہوائیاں کشی۔ نیست نی تو گڑا یلہ دئی۔ چے قصورے؟ اے مسلمان ءِ ذات آتکو نشتگیاں نا، ارماز ءِ بنے مردم نشتگیاں، پیرن نشتگیاں، ویلی نشتگیاں، بے کس نشتگیاں۔ درائیں بلوچ قوم سمبر تو آتکو ادا نشتگیاں نا، ہر کس پنے مجبوری ءَ پہ نشتگیاں نا، کسے بچ گاریں، کسے براس گاریں، کسے پت گاریں، کسے چنے، کسے چنے، ہر کا ہمے دردانی اندر آتکو نشتگیاں نا، ہوسا پہ کس نیاتکو، باہرا نہ نشتگیاں نا، کس پہ سوادا نیاتکا اسلام آباد ءَ گا، کس پہ ادا پہ لنگڑا کس نیاتکگیں، ادا پہ پنڈگا کس نیاتکگیں، ہر کس وتی عدالت لوٹگا آتکگیں، وتی حقا پہ آتکو جک صحیح ہے نا، شکر خدا۔ بابل بلوچ ءِ ماس ماہ بی بی ہمدا موجود ایں۔ اماں، منی سوال ہمیش انت کہ تو وتی براس ءِ بیگواہی ءَ چہ ساری ءَ و بیگواہی ءَ چہ پد ہما کہ شمئے زندگی ءَ، تو ہمیشی قصہ ءَ بکن کہ شمئے زندگی چون گوزگ ءَ؟ بابل بلوچ ءِ ماتاں گتی ءَ صحبت پراج حد صحبت پر نی، سیمی سال نی داشتی ءَ۔ بابل داشتی ءَ مئے زندگانی چے درکگے؟ مئے زندگانی چے ہستے؟ نہ عیدے، نہ جوائیں روشے۔ سئے بچ تی معصومیں کتی تی، دو برات تی معصومیں کتی تی، مئے زندگانی چے ہستے؟ بچ ہستا مئے زندگانی جوان ءَ، نہ مئے زندگانی چے ہستے؟ جوائیں عید روش کئیت مئے زندگانی نہ، جوائیں روش بیت مئے زندگانی نہ۔ من، ماہ بلوچ اشکتا ما اتکو ادا کتیاں رنے زال نہ ایشی پیدا نہ ایشی ورنائیں برات۔ ما روڈ سرا کتیاں، گوار چکا کتیاں، ہمے واسطہ ڈوہے استنی تو عدالتا جمع کنی، نہ تو بازاف کنی۔ مئے یتیمے، مئے زندگانی چے گزرگے ماسے گا۔ اے است تو مئے زندگانی تو ٹہتی ہے، بچ مئے پجیت مئے گوہارانی ماسانی زندگانی ٹہتی ہے، نہ تو مئے زندگانی چے گزرگے۔ اے زندگانی چے است؟ بچ معصومیں کتوک لوگا گریتی، سئے بچ تی معصومیں، دو برات تی، دو گوہار تی۔ آئی تو چے کنے؟ آئی چے کت؟ اللہ چے کت؟ آئی دست چے است؟ مئے زندگانی چے گزرگے؟ سیمی سال راویں۔ اے ششمی عید نی، سیمی سال نی، مئے زندگانی چے گزریں؟ جوائیں روش بیت، مئے زندگانی چے گزریں؟ ماتے کو پیدا ولا نیست نی۔ بچ پول کناں تا چے کناں؟ مانی چے کنوں؟ اللہ چی اے کت؟ اللہ ترسے پنی تے۔ مئے زندگانی چے گزرگ ء؟ مئے زندگانی چے است؟ بچہ بیت مئے زندگانی دٹائی۔ بچک نے مئے زندگانی چے است؟ اے سیمی سال ء گاریں۔ عدالتاں پدا تے چیاں پدا تے کاش ء چنی دے پیراں شد گند ہر کزر را وار گوشی با گوتی بچ کھائے۔ دارو شپاں چہ شرنت کھائے، کاش ء نیست، سیداں برات شی کاش ء نیست، تئی بچ کھائے، ما تا چو چماں گندو نشتی ہوں۔ اللہ ڈاکٹر مہرما یاتیاں دا سمینہ بجیا۔ مئے زندگانی چی کت، مئے زندگانی چی است؟ اے زندگانی چی گزرگیں چی است؟ اے سیمی سال بچ گاریں، مئے زندگانی چی است؟ مئے گما شیر گل ء ماس ہمدا موجود ء۔ شیر گل ء 2010 ء بیگواہ کنگ بوتا۔ آئی ء گس ء دو مردم 2010 ء یک جاگہ چہ برگ بوتا۔ آئی اش پد اشانی ہچ حال نیست انت۔ اما یک جاگہ شمئے خاندان ء دو مردم برگ بوتا، پدا 14 سال ء اشانی ہچ احوال نہ۔ گڑا شما اسلام آباد ء اتکگ ء چے امید است شمئے دل ء؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مئی شیر گل گاریں، من ماسانی ما اتکگاں۔ سوالا اسلام آباد ء اتکگاں، ٹیلانا، کھوانا، کروبانا، ما کوروں تھے، دے کورنی، کرنی، منڈائنی، کتینی، بچ نگا شو میں گاریں، اے 14 سال بیسا۔ شو گاریں مر ہچ سود چنے کوٹا گرگی سا۔ سبزیاں لڈگے، پوریا ترا کنگے، چکاں پالگے، ہشت نہ چکتی، دو لوگیاں تی، ما چوکنا نے، ما کوریاں، کریاں، چنے مروخیاں بریں، ما اتکو۔ ٹیلانا اتکو اسلام آباد ء کتگاں، ما سوا دھانے اتکگاں۔ ما لاچارا مجبوری ء وتی کور کر پریں تو نرسگاں، می بجلائیں نواسگساں ہما دے کپتیاں بجلائیں گرگاں ڈاڈی چوکن گائے، ڈاڈی چوکن تو ڈاڈی نشے گرگاں اتکو مہربانی اکاں، من اشیا ریاض کاں، مار ہچ سد نہیں کہ تئی ماس استیں اگاں تئی نہیں، مار چے سد چنینی نا۔ منیا ریاض کاں بل دے، مارا درداں گندنا کور کرنا، منیا بوجلائیں چکاں، بوجلائیں چوروٹی، مچ جھکٹی، چیار چوروٹی، یکے مسئلہ باقی کو بوجلائیں تی مارا گرانا۔ مہربانی کاں ما سوالا اتکو، ما ماساں شیر گلے مئی نامزادی ایں، و شیر گل مئی بچے، 14 سال بیس اش روگاریں۔ کوٹا شو سبزیاں ہشکگئے، گاڑیاں ہور کنگئے، دمے لڈگئے، سیگیں تو کنگئے، سے فونا کنا کنا فون بند بیسی، مار ہچ سد چنے۔ مہربانی کاں، مئے راز کاں، واسطہ خدایا چلے ناس مئی صدقہ، کور و کرائیں صدقہ، امتیا سجیا کپتیاں، مارا نیاڑی کپتیاں، کور کپتیاں، کور کسے بچے کسے نواسگے کسے براسے ہر کہیا کپتی ایں۔ مہربانی اکاں ما سوالا آتکوں، اسلام آباد ء شوقیا نیاتکوں۔ ما پہ لاچارا مجبوریا مئے زندگانی ء چے بی ایں۔ مار بچ چوٹاں، مار بچاں کٹا کو نشتو گرگاں، مئے چے زندگانی گزریں۔ نن تون اسہ پین خاہوت اس ساڑی ءِ، عبدالرازق نا لمہ ناز بی بی۔ اماں نی بلوچستان نا اسہ تاریخی ءُ ہند اسے آن مستونگ آن تعلق تخسہ۔ مستونگ ہمو ہند ءِ بلوچستان نا ہرا بھاز زیادہ دا ظلم آتا آماچ مسنے۔ سنگت ثنا نا وڑ انگا بندغ تے بیگواہ کننگانو، 28 گولی خلنگانو، اوفتا جشوک آ جونک بٹنگ مسنو۔ مستونگ آن اینو بھی بھاز آ بندغ آک بیگواہ کننگانو۔ ہرا وخت کہ نے خبر ملا کہ نا چنا بیگواہ کننگانے، نی دا سرپد تو اسس کہ بیگواہی انت ءِ، لاش بھی خنانرے، گڑا ہمو وخت آ نی انت محسوس کریس؟ السلام علیکم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہمو وخت آ کہ کنے خبر مس 2014 ٹی کوئٹہ پرنس روڈ آن کنا چنا ہرفنگا۔ داڑے کہ کنے خبر تما مسہ دے اسکا تو ننے خبر الوکہ کہ دا چنا ہرانگے۔ سنگت موڑ تو اسکہ، دا اوار اسر، مشین ءِ تینا جوڑک دریسر۔ تو ننے کہ خبر تما مسہ دے آن پد مار یلہ کریر تو کنا مار اف۔ تو ننے ہمو دیک ہمو نن کہ اریر خوشی تا کل ننے آ زار مسر، نن تتنن دے و ننے کہ نن امر گدریفنہ تینے آ، عید آک امر گدرینگرہ، خوشیک امر گدرینگرہ۔ بھاز آ دے تیٹی ہندن نن پریشانی نا تولوک اسن، خوشی نا انتظار ٹی کہ اینو ننا مار بریک، پگہ ننا مار بریک۔ اینو 10 سال مسو لاپتہ ءِ۔ انت گناہ انت قصور؟ اسہ جماعت نا اسٹوڈنٹ اس اسکہ، اسکول خواناکہ، اسکول آن بسکہ، تینا ذمہ داری آ ہناکہ، پین نئے کس تو تعلق تخاکہ نئے انت۔ لیکن نن بنگنہ کہ دا مستونگ ٹی بھاز خلنگارہ، بھاز بیگواہ مسرہ۔ نن ہندا وجہ غان تینا چناتے پیشن الیتونہ۔ بابا ہنپبو، نئے کس تو تولو، ہموڑے تینا اراٹی تینا ذمہ داری ءِ کریرہ، اسکول آن بسرہ۔ لیکن ننے ہمے وخت آ کہ اوتا نن خوش اسنہ کہ کنا چنا داسہ کہ ارے خواننگ ٹی ءِ، او مونا کائک، اسہ اسٹیج اسے آ سر مریک، لیکن ظالم آک ننے ہمو انت اسکا الیتوس حد اسکا کہ نن ہمو اسٹیج آ سر مرن، ہمو مکان آ ننا چناک سر مریر۔ ہشت جماعت ٹی اس کنا چنا، او بیگواہ مسک۔ داسکان 10 سال ءِ او لاپتہ ءِ۔ انت جرم اس، انت گناہ، انت قصور کنا چنا نا؟ اگر قصور اس، گناہ ارے یا تے تو دا عدالت آ پیش کبو تے۔ نن مننہ انت گناہ اس اسکہ یا تے نن ذمہ دار ان، داتا عدالت آ پیش کبو تے۔ چنا نا گناہ جرم ءِ مننہ۔ لاپتہ انتئے کیرے تا ظالم آک؟ اسہ نن افنکہ داڑے، نن تو کل لمہ، ایڑ، ایلم، کل تولوکو ہندنو بیگواہ انگا بندغ آتا بندغ تولوکو تینا بندغ آتے کہ۔ ہر مسلمان نا تے اللہ پاک رہا کے۔ مئے گما آخری فیملی قدیر بلوچ فیملی، قدیر بزدار فیملی موجود ہے، شماس عریفان بلوچ۔ اما منی سوال ہمیش انت کہ یک ماس ءَ ایشی چک زندگی ءَ چہ گیشتر دوست بی، تو ہما درد ءِ بارہ ءَ بگو کہ تئی چک گار ءِ، آ چونیں درداں تو محسوس کنگ ءَ ئے، تو برداشت کنگ ءَ ئے؟ مطلب، ما اے زاناں کہ یک ماس ءَ ایشی چک چکا دوست بی، زندگی ءَ چہ گیشتر۔ تو چکا وہد ءِ درد ءَ چہ گوزگ ءَ ئے، تو چے محسوس کنگ ءَ ئے؟ ہما درد، ہما تکلیف، تئی چک گار ایں۔ اما، مئی بچ نام عبدالقدیر، بلوچستان ءَ دربار اش زرتئی سنگتاں پجی ءَ۔ آ کوئی پتہ نے، مال ءَ چار نساں پہاڑی بلوچ ساں۔ بچ مئی یکا مستی ءَ پڑھائیں نقصان، جنک سامی ڈیر۔ او کوئی قصور ہے، مگا است ہے، مگا ڈس مختا مدے دات کگاں، مگا بلا مج۔ او لاہ ڈسی گناہ نی، کوئی بلائے نی، مگا عدالتا پیش کاں۔ میں اسکول یا مگا کوئی قصور گناہ نیستا، میں اسکول آ پڑھگا۔ مخت منگڑائی گا میں زرتو بتائی۔ مردمے جاہلے کوئی کراچی نے ماس پرگانی پدا پنجی میں روپیانی ملانی غربتانی واسطہ تو گندگئے۔ غریب آویر گک میں گرا کوئی شنے میں براساں سجنا اللہ سوکا کھاں منا دائیں دھیانا دے داڑ تھا شما آتکگا۔ می بچہ کوئی راضیاں می گرے آکھاں بل دے۔ تئی مہربانی، مئی سوال ہے۔ مئی بچہ اولاوے، شوے، تیا پڑھائے نقصانی۔ مئی گالات ریا کامل دے گا مہربانی وی ویش۔ کوئی میں گرا، کوئی مائی نہ کون دو سہ سہ چار پچا میں کر کوئی کسرے میں بچہ بے شک میں تیا پڑھائے نگسا۔ جی ڈی اسکول آ میں پڑھگا، خورشید والا نام میں گئے، کتاب میں گئے، ہر شے استے بے فارم۔ کل ثبوتیا وترا ڈسگانی مہربانی میں گئے کوئی ہندیا ثبوتیا ڈس میں گا ریا کا تئی مہربانی است۔ ما پہاڑی بلوچیاں مختا چچائن سا دے دم نفتی مال کارت۔ میں نہ آروخے نہ بروخے، میں مرد جالے، میں بچہ ویش، کوئی اللہ نام آسوا میں کس نیست۔ اللہ نام است، ہشے است، اللہ نام۔ جی۔ یہ بلوچستان کی وہ فیملیز یہاں پہ بیٹھے ہیں جن کے پیارے سالوں سے لاپتہ ہیں، اور بہت سے حکمران ان پہ یہی الزام لگاتے ہیں کہ یہ دہشت گرد ہے، آئیں ان کو دیکھیں، ان کے کپڑے پھٹے ہوئے ہیں، ان کے ساتھ بہت پرانا ایک چھوٹا سا تصویر ہے، وہی تصویر لیے یہ سوال کرنے آئے ہیں۔ کیا دہشت گرد یہ فیملیز ہے جن کے پیارے سالوں سے لاپتہ کیے گئے ہیں، یا وہ ریاست ہے، وہ حکمران ہے جنہوں نے ان کے پیاروں کو لاپتہ کیا ہے؟ جو لوگ بھی یہاں آتے ہیں ان کو یہ اندازہ ہوتا ہے کہ دہشت گرد اصل کون ہے۔ آپ لوگوں کا شکر گزار ہے کہ آپ لوگ آئے اور ان فیملیز کو سنا۔ بہت شکریہ۔